السلام عليڪم. خير ۾ ڪبا خوشحالي خير ۾ شڪر الله خير ته آهي. يار ڳالهه نه پڇ، وڏي مجبوري پئي آ، وڏي مجبوري پئي آ. ڇا جو مجبوري ۾؟ يار ٻار اسپتال ۾ جمع ڪرايا آهن، ڊليوري ڪيس ٿيو آ. جي. اتي ٿا ڏائڻ چون ته يار ڪارڊ کپي ضمانت طور پاڙي جو. جي. 10 منٽن لاء ڏي ته مان جهڙو سائن ڪرائي ڏئي ٿو وڃان الله جو نالو. ڏيندڙ سائين سڀاڻي ٻئي ڏينهن بابا ڏي ڏي بس مان ڳوٺ ۾ زال مري ويندي. ائين نه پئسا نه ڪڍرائيندس. نه نه بابا قرآن مٿي تي کڻائي بس الله ڪجهه ڪندي. الله مدد پنهنجو ڪم ڪر الله بابا. مدد ٿي، الله مدد ٿي. ڪجهه ڪندي بابا. الائي نڀاڳو پئسا ڪڍرائيندو بئنڪ کان الائي ڇا شيهو وجهندو ڳچي ۾. السلام عليڪم. بسم الله پيئڻ کان پڇان چڱو ڀلو تازو تڪڙو ٻيو خير ڪجهه. شيخ ڏاڍا خوش پيا نظر اچو، ڇا ڳالهه آهي ڀلا؟ بس خير آ پيرل خان، تنهنجو ديدار ٿيو. پيرل خان هڪڙو عرض کڻي آيو آهيان توڏي بابا. چئي ٻڌاء با. بابا ڳالهه اها آهي ته دوست آهون پاڻ ننڍڙي جا ٻچڙا گرميء ۾ مري ويا، مڇر کائي ويا سڀ انهن کي. اڇا. سو پٺاڻ آيا هڪڙا قسطن تي پکو پيا ڏين. پوء چيون ته هڪڙي ڪنهن پاڙي واري ڪنهن معتبر ڪنهن خوبصورت غيرتمند ماڻهوء جو ڪارڊ جي ڪاپي کپي. پوء مان چيم ته ههڙو ڪو غيرتمند ماڻهو ٻيو دڪاندار. انهي ڪري چيم ته توکي دڪان آهي نه پاڙي ۾؟ ها ها. انهي ڪري تو ڪارڊڙو کپي مان ته ڏئي موٽي ٿو اچان بس مهرباني بابا. ڪارڊ ڏيانء ٿو يار ائين نه ته وري ڪو وڏو ڪو فنڊ بنڊ نه وٺين. نه نه غريبن کي ڪير فنڊ ڏيندو. آء ته سن. ها ها. بس مان هيئن ويم هيئن آيم توکي موٽائي ٿو ڏيان اچي. تان پنهنجو ڪم روڪيو بابا. لڳي ٿو ته الائي منهنجا اهي اي ٽي ايم وارا پئسا نه ڪڍندو. مان ته وڏي غلطي ڪئي آ. الله ڀلائي ڪندو. No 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 no. السلام عليڪم. مائٽ سائين ٻيو خير آ خوش آهيو. مائٽ عرض آ ته جيڪا پاڙي واري زمين آ نه اها مون ڏني آ اوڌر تي سو ان ۾ گواهيء طور توهان جو مان نالو ڏنو آ ان لاء توهان جو شناختي ڪارڊ کپي 10 منٽن جي لاء ته جيئن تون منهنجو گواهه آ. مهرباني ٿي وڃي مائٽ. تنهنجو ئي آ ني؟ ها. مولا خوش ڪندي ٻچن آباد ڪندي. هاڻي وڃو بابا ڀلي تان. الله خوش ڪندي مولا خوش ڪندي بابا الله خوش ڪندي. السلام عليڪم. امتياز خان بسم الله خوش ٻيو خير آ بابا خوش لڳو پيو آ ٻيو خير مهرباني مهرباني خير ۾ چئو ٿيو آ بابا. بابا ٻيو خير منهنجو 1.5 ڪروڙ جو انعامي بانڊ لڳو آ. اڇا. سو انهن بئنڪ وارن چيو ته بابا ڪنهن ڳوٺ ۾ ڪنهن چڱي مڙس سترهين گريٽ واري جي صحيح به کپي ۽ ان جو شناختي ڪارڊ به اصل کپي. حڪم آ بس ايتري معمولي ڳالهه آهي. مان غريب آن مس مس لڳا آهن. شناختي ڪارڊ. هي سائين ذاتي تان جو آ. ها سائين. مولا ڪجهه ڪري تو ۾ منهنجي اها ئي اميد هئي امتياز خان. هڪ ته الله آهي ستين جي سترهين اسڪيل جو آفيسر. پر هاڻي تون نه ڏي. مون کي ته لڳي ئي نه پيو ته تون ڪم نه ڪرين. هاڻي امتياز خان تان ويو اسان هلون ٿا. مولا ٻچن مون شهر ڪندي. الله خير ڪري ڪارڊ ته وٺي ويو هيئن ته منهنجي پگهار ڪڍرائي ڇڏي. السلام عليڪم. وعليڪم السلام اچو اچو بابا اچو. No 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 no. No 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 no. ڀوتار سائين مان هڪڙو عرض کڻي آيو آهيان. حڪم ڪر بابا حڪم ڪر. بابا ٻڌو آهي ته توهان اليڪشن ۾ اٿيا آهيو. No no no. بابا اها هاڻي نئين ڳالهه ته ناهي مان اليڪشن ۾ پراڻو اٿندو رهندو آهيان اليڪشنون کٽي ويٺو آهيان. حڪم ڪيو بابا ڪهڙو ڪم آهي. سائين مان توهان کي ان لاء چيو ته برابر توهان پراڻا ماڻهو آهيو پر هن سال توهان نئين پارٽي وسائي آهي انهي ڪري ٿو چوان. هاڻي عرض اهو آهي ته صاحب سائين مان ڳوٺ جو وڏيرو آهيان. اڇا. هل تقريبن به نه نه به 14 1500 ووٽ مون وٽ آهي. اڇا. واه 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 واه. ٿڌو پيئندو يا چانهه پيئندو يا بوتل گهرايون. ڀوتار سائين مهرباني توهان جا عزت ۽ لک آ. راڄ ڀاڳ جو وڏيرو آهيان. هي منهنجو. ثبوت آهي. هي توهان پاڻ چيڪ ڪري سگهو ٿا. هي مان سڀ توهان وٽ ڪارڊ کڻي آيو آهيان ۽ هن ۾ اندر پيا آهن بند آهن. واه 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 زبردست يار ڀلو ڪيو تان آيو مون سان مليو. ها سائين. ڪو ڪم ڪار آهي حڪم ڪيو بابا بس توهان حڪم ڪيو نه مان ويٺو آهيان توهان جي لاء. ڀوتار سائين ڪم ڪار ڪهڙو آ هي ڪارڊ چيڪ ڪيو ۽ اسان جي اڪائونٽ ۾ مال موڪليو بس توهان ڪڍي آئو. ڪو مسئلو ئي ناهي حڪم آ تنهنجو شام جو تنهنجي اڪائونٽ ۾ 2 لک رپيا پڄي ويا تو وٽ. ها. ۽ اڳتي به ڪو ڪم ڪار هجي نه بابا هليو آ تنهنجي عزت آ نه بابا توهان جهڙا ماڻهن جي اسان کي ضرورت آ. مهرباني مهرباني باقي توهان مان اها ئي اميد هئي ته توهان جهڙن مان اها ئي عزت ملندي. پر وڏيرا پنهنجو نالو ته ٻڌايو نه مان هتي رجسٽر لکي ڇڏيندم ته منهنجو واسطي وارو آ. لکو لکو لکو. پنهنجو نمبر به. لکو. بابا هي پنهنجو نالو به لکي ڇڏيو ۽ پنهنجو فون نمبر به. ۽ هو اڪائونٽ نمبر؟ اهو به لکي ڇڏيو نه بابا اڪائونٽ نمبر به لکي ڇڏيو واه واه. جهڙو مان سهڻو تهڙو نالو به سهڻو مور خان. هي سائين منهنجو اڪائونٽ نمبر اٿو. هي سائين هاڻي هن ۾ توهان اسان جا پيسا موڪلي ڇڏجو. جڏهن به ڪو ڪم ڪار هجي ٻڌائجو ۽ اسان غريبن جي دعوتڙي به کائجو. بابا حڪم آ تنهنجو مور خان حڪم آ تنهنجو جڏهن تون دعوت ڏي مان اچي ويندس ۽ ان دعوت ۾ جيڪو خرچ ٿيندو نه اهو به مان ڏيندم توکي. مولا خوش ڪندي ڀوتار مولا پنجتن پاڪ آباد ڪندي. مهرباني مهرباني هي ڪارڊ هٿيڪا ڪجانء ٺيڪ آ بابا هاڻي ڳالهه ٻڌ اهي ووٽ هيڏي هوڏي هڪ به نه ٿئي. سوال ئي پيدا ناهي ڀوتار مولا خوش رکندي گهٽ نه سمجهجانء. ٺيڪ آ ٺيڪ آ سائين. بس تان بي فڪر ٿي وڃو ڪوئي به ڪم هجي حڪم آ تنهنجو. مولا. ٺيڪ آ. واه واه هي ته ڀيڻا وڏيرو ڪو معتبر آهي ڀيڻا 200-300 ڪارڊ کڻي اڳيون رکيائين 500 ڪارڊ گهٽ ۾ گهٽ. واه وڏيرا واه مور خان پهريون دفعو ملاقات ٿي يار وڏو ماڻهو بهترين آ هي اليڪشن ته هاڻي مان کٽيان ئي کٽان ڪم ڀلو ٿي ويو. يار مور ته ٺيڪ نڪتو. سڀن جا ڪارڊ کڻي ويو. ڪارڊ کڻي ويو سر. پوء هلو ته صاحب کي دانهن ڏيون نه مولوي صاحب کي دانهن ڏيون نه. ڀوتار سائين سلام عليڪم. وعليڪم سلام ويو وا ويو ويو ويو. خير خير بس ته خير ته آهي. سائين مور خان هڪڙو اسان جي ڪارٽ پاڙي جو هيو ڪارٽ کڻي ويو گم ٿي ويو اسان کان هاڻي ڪارٽ ئي ناهي سر. ها امتياز تون ڏي حال احوال. سائين خير ڪهڙو آ اهو مور خان ٺڳ سڀن جا ڪارڊ بتيون کنيون هليو ويو آ هاڻي ووٽ اسان ڪنهن کي ڏيون. خير بس ته تون ڏي حال. مان چيو سائين ڪارڊ اهو ٺڳ کڻي ويو سڀ ڳوٺ جو سڄي جو کڻي 400-500 ڪارڊ کڻي ويو. تنهنجو به ڪارڊ اهو کڻي ويو آ. بلڪل اهو کڻي ويو. هن جو به ڪارڊ اسان توهان جو به ڪارڊ کڻي ويو آ. وڏو فراڊي آگو هي. اهو مور خان جيڪو وڏيرڙو سڏائي ٿو. الله اهو معنيٰ مون سان به فراڊ ڪري ويو. ڇا ته سائين خير ته آهي. 2 لک رپيا مون کان وٺي ويو چئي مان سڀاڻي وونٽ سڀ توکي ٿو ڏيان ڳوٺ جا. اهو معنيٰ فراڊي آ. اهو سائين وڏو فراڊي آ. هن کي ڳوليو، اٿو هن کي ڳوليو. اصلي ڳوليو ٿو وڃي هن کي ٻڌي کڻي اچو مون ڏي. انشاء الله انشاء الله سائين. وڏي ڳالهه آ يار مون سان فراڊ ڪريو آ اهو. يار هي حالت ڏس. هل پرايا ڪارڊ کڻي ڪو پئسا وٺي ويو. جي هن کي جيل ۾ نه وڌو ني ته پوء منهنجو نالو به محبوب ناهي. ڪاڏي ڀيدو اهو مون کان، اهي ڌاڻا ڪڍي ڇڏندومانس.